درابات ءِ شرپداریں چاروکاں، وش اتکے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت کوہنیں لچہ کاری ءِ شوہاز۔ نبشتہ ءُ خیال پروفیسر اے آر داد ئیگ۔ نبشتہ ءَ کنت کہ باز برا ما چہ رویرنندی نگد ءِ منت ءَ وتی لچہ کاری ءِ بستار ءَ بلند ءُ بالا بکنیں۔ بگندے رویرنندی دمکانی لچہ کاری گوں ما دپ بوارت یا مارا سما بہ بیت، گوشئے اے مئے ملک ءُ ہنکین ءِ لچہ کاری انت۔ چوشیں سرکپتی کسہ باز بیتگاں، بلے ہژدری نہ انت کہ چارلس بودلیئر ءِ نگدی ویژن مئے لچہ کاری ءَ اوں انچیں بزانتے بہ بکشیت کہ مئے جندئیگاں لوٹتگ۔ یکے وَ ایش انت کہ ہر راج ءِ لچہ کاری ءِ زانگ ءُ سنچ آئی ءِ نگد ءَ دست کپی۔ اے نگد درا چہ اتکگیں نوکیں سامانے نہ انت، بلکیں ایشی ءَ وتی اولی سبق ہمے شئیر ءُ لبزانک ءَ چہ در برتگ۔ اے زانت ءُ سما بلوچی ءِ بنگیجی دور ءِ لچہ کاری ءَ چہ درا بیتگ۔ اے گپ ءَ ما چہ ہمودا زانیں کہ مئے لچہ کاری ءَ پہ وت چونیں لوٹ ءُ پکار ایر کتگ۔ یا ہمائی ءَ کہ سیمک ءِ شئیر گوشتگ انت، آئی ءِ نز ءَ لچہ کاری چونیں چیزے بیتگ۔ اچ مجاں استینے سرا کشی، برز چہ ماران ءِ کمیں کوہاں ءُ کوکر نتا ءِ سر ءِ پاگاں ءُ جیہر ہمبوئیں گلالکاں۔ سیمک ءِ چرے شئیر ءَ ما سرپد بیت کنیں کہ بلوچی ءِ زیکیں لچہ کاری چہ گوناب کشی ءُ چہر ءَ آزاد نہ انت۔ شبین ءِ من نام پمشکا نہ گپت کہ اے رنگیں چیز مئے ہمروچی ئیں گپ ءُ تران ءِ تہا اوں درائے باں، بلکیں چہر اوں ہر دانکے ءِ اندر ءَ سہرائے بیت۔ زیکیں زبان ءَ سرجم ءَ لچہ کاری ءِ لوٹ پیلو کتگاں۔ اے دگہ گپے کہ مرچی میزان میزان ءَ زبان چہ چہر ءُ شبین ءَ یک کر بیان انت۔ نوں ہرکس تچک ءَ وتی گپ ءَ کنگ لوٹیت، بلے زی چو نہ بیتگ۔ اے وت مزنیں بنگپے، ایشی سرا دگہ برے گپ جنیں۔ ما چو کہ اے گپ ءَ چارگ ءَ اتیں کہ بلوچی نگد ءَ تنیگا چہ وتی لچہ کاری ءِ کمک ءَ اے گپ پرچا نہ گیشینتگ کہ ما شئیر چیا گوشیں؟ یا ما اے زانگ ءِ پرچا جہد نہ کتگ کہ مہناز ءُ سیمک ءِ نیاما جوانتریں زالبولیں لچہ کار کئے انت؟ البتہ ما اے کار کتگ کہ کیا زند ءِ جیڑہ، آدمی ذات ءِ ابرم چون گوشتگاں، بلکیں مستریں زوراکی ما ہمے کتگ کہ ہرکسا ہمے کلاسیک لچہ کاری وتی نیمگا گیش ءُ پر کتہ، برے گالوار بدل کتہ، برے وتی لوٹ ءُ مرادانی پیلہ کنگا اے چہ تنگ ءُ بندا آزاد کتگ۔ بیا ہمے سیمک ءِ لچہ ءِ کسانیں بہر ءَ گندیں کہ کجام کجام صفت آئی ءِ ہمے شئیر ءِ تہا استاں۔ اچ مجاں استینے سرا کشی۔ سر کشگ کنایہ ایں، چیزے ءِ سہرا ءُ پدر بوگ ءِ شبین ءَ بگند کہ استین انچو برز درائے بیت چو مکیں کوہ۔ کوکر نتا ءِ سر ءِ پاگیں، ادا کوکر چہریں اسپیتیں پاگے، بلے باز جاہا اے شئیر ءَ چوش گوشنت کہ کوکر گوشے نتا ءِ سر ءِ پاگیں۔ اگاں چوا بیارے گڑا ایوکا شبینے بیت، چہر ءِ بستار ہلاس بیت۔ پدا سیمی چیز کہ نوکیں لچہ کاری ءَ اوں صفتیں، آ ہمے سیمک ءِ شئیر ءِ تہا است، آ گوناب کشی انت۔ بلے اے گوناب کشی یا پیکر گندگ ءُ مارگ ءَ گوں سیادی کنت، چو کہ کوکر ءُ استین ءُ کوہ، بلے ہمبوئیں گلالک ءِ گوناب کشی ءِ تہا وژبو، بزی ءُ تنکی ءَ اوں گمان ءَ گور جنت۔ آ کئے انت گوشیت کہ بلوچانی نوکیں لچہ کاری وتی زیکیں لچہ کاری ءَ گوں دپ نہ وارت۔ البت اے گپ ہست کہ ما دگہ زمانگے ءَ زندگیں، مئے لوٹ ءُ پکار، مئے زند ءِ حال ءُ جاور دگراں، بلے درشان ءِ ماڈل یکین انت۔ اے دراہیں گپانی کنگ ءِ بزانت ہمیش انت کہ مئے نگدکاری ءَ وتی کوہنیں لچہ کاری ءِ سرا ہمینچو کہ گپ جتگ، آ نہ مرچیگیں لچہ کاری ءَ بزانتے بکشیت، نہ کہ زیکیں لچہ کاری ءِ بوتیکا ءِ گیشینگ ءَ کمکے کنت۔ ما اصل ءَ نگد ءَ ازم ءَ چہ جتائیں چیزے سرپد بیتگیں۔ ما گیش ءَ چہ گیش پگری جیڑہانی گیشینگ ءِ جہدے کتگ، ہمے گوشتگ کہ پلانی ءِ لچہ کاری ءِ تہا زند چون درشان بیتگ، پلانی ءَ وتی شئیر ءِ تہا راجدپتر چون زندگ کتگ۔ بلکیں گیشتریں واجہکاراں بلوچی کلاسیکل لچہ کاری ءِ ردا ہرچی کہ نویستہ یا اے ردا پٹ ءُ پول کتگ، آہاں ایوکا اشی ءَ را بلوچانی راجدپتر گوشتگ۔ ایشی ءَ ما وَ دراہ زانیں کہ یک ہنکینے ءِ آبادیں لچہ کاری ءِ ازم چہ وتی زمین ءُ آزمان ءَ جتائیں چیزے نہ بیت، بلے ہمیشی ءَ راجدپتر کنگ منی ہیال ءَ زوراکی انت۔ لچہ کاری چہ راجدپتر ءَ دیما انت۔ ارسطو ءَ وتی بوتیکا ءِ تہا اے گپ اے رنگ ءَ گیشینتگ کہ راجدپتر ءِ تہا مزنیں مردمانی نام گرگ بی، آئی ءِ اندر ءَ نیزگار ءُ بزکاراں جاہ ءُ بستارے نہ بی۔ ءُ راجدپتر بیتگیں گپاں جنت، بلے لچہ کاری آؤکیں روچانی اوں گپاں جنت۔ آ مدام دیما روان کنت، جاہے نہ اوشتیت۔ دومی ایش انت کہ راجدپتر ءِ زبان ءَ ہرکس سرپد بیت کنت، بلے لچہ کاری ءِ زبان ءَ آئی ءِ ازمی لوٹانی درشان ءَ ہرکس سرپد بیت نہ کنت۔ دومی کتہ کاریں نبشتہ کار نوک نویساں ہمے سوج ءَ دئینت کہ بابا کلاسیک ءَ بوان، چریشی ءَ زبان ءَ ہیل کنئے۔ زبان دائم ءَ یکجاہی ءَ نہ اوشتی ءُ لازم ہوں نہ انت۔ ہمے بتل ءُ گالوار مرچی ہما رنگ ءَ کہ کارمرز بنت، نوکیں اصیلیں لچہ کار ہمیشانی اندر ءَ نوکیں بزانت ءُ مانا ودی کن انت۔ اشانی رنگ ءُ شکل ءَ ہوں بدل کن انت۔ نوکیں لچہ کار چہ ہمے کوہنیں بتل ءُ بزانتاں نوکیں کار گپت کن انت۔ اصل ءَ مارا ایوک ءَ ہمے گپ زیکیں لچہ کاری ءَ چہ شوہاز کنگی انت کہ آئی ءِ ازمی لوٹ چونیں بیتگ انت۔ ما اے بزانیں کہ مئے کلاسیک سرحال ءِ لوٹ شبین یا چہر بیتگ ءُ سرحال ءَ جیڑگانی رنگ گیشتر درائے بیت ءُ چہر کمتر۔ چہر ءِ بزانت ادا ہمیش انت کہ آ وتی گپ ءَ اشارگ ءِ تہا ءَ کن ءُ سرحال ءِ سرا زور پر دیوک گیشتر وتی گپ ءَ کنت، آئی ءَ دگہ ازمی لوٹے پکار نہ بیت۔ ءُ برے برے ما گندیں کہ سرجمیں شئیر تچکیں گپے ءِ تہا انت، بلے برے برے آ سرجم ءَ چہر ءَ گوں بندوک انت۔ بلے اے گپانی زانگ ءَ پہ باید ہمیش انت کہ مارا وتی زیکیں لچہ کاری نصیب بیتیں۔ بلے اناں، چوش نہ انت۔ اگاں چیزے دست کپی گڑا آ شش جاہ ءَ شش رنگ ءَ ہمے شئیر گندگ ءَ کئے ءُ ہر کس ایشی ءَ وتی رنگ ءَ دیم ءَ آرگ ءِ جہد ءَ کن۔ آئی دیم ءَ اے گپ اوں نیست کہ من چونیں ردی یے کتگ۔ البت اگاں ما لوٹیں کہ وتی نوکیں لچہ کاری ءَ بزانیں، آئی ءِ ارزشت ءَبہ فہمیں، گڑا مارا وتی کلاسیک لچہ کاری چارگ لوٹی۔ اے ہاترا اناں کہ چرشی ءَ ما زبان ءَ دربریں، بلکیں پمشکا کہ مئے گورا ابہام کہ مرچی لچہ کاری ءَ کارمرز بی، زیکے بوتگ۔ گوناب کشی چہ کساس ءَ بیتگ، شبین ءَ چہ چہر ءُ بستار گیشتریں یا کمتر؟ اگاں ما چرشی ءَ دیر تتکیں، بگندے مئے لچہ کاری فرانسیسی یا انگریزی بی۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔